عزو السلام تنبتحكم زخوركم تعزبتي كما يتوعدون لهم 27 حدار قطر استدلوا زينهم بسنادو حزنا لكم قريبنا لنا نمكت لكم خبز قدم إرمياس قبر له عليه بقدامنت أرستاتو أب زوبا سميناوي كيف حارس سرايا أنبت أمد ربدا أب قطر وعيدو أب باطة أب محضرات أقاتاتن بهلا ورشاتاتن زتكور أستمرت وديبو أب نوز زوبا من دفران دكم حرام مدوات تمرتين عبيت تصبوتي ترخيبو أب كونغو سوست حدق على الغن مهمان مريتن سبعون نواتن كسرت توريدو أب سوريا بستفت أمد كعتبون بعسرت شوعة سبات تقاتلهم أب سفيح كفال كاليفورنيا حدش بارع مرور تخصيتو أب زرزراتو كاب إثيوبيا تبغيسو أبجله كوابيتها زوبادو بسرايا أمبتا أب زحلفة سون بستخايدة بزمناوي أجواب سسنية وفري أب حتير معلتات أب تحت قوتر كمز أتوي ذكر بدحرزي ناب زوبا سميناوي كيح بحري قولا قول قحت لايزا أتوا أسلتات أمبتاون بستخايدة وهدناي مكل خال أيوه أب زرات جودات كيورده بتمسسل أجواب أب قوتر كمزو على منستر حرشاه قليت له وكيل إرنا محارب لاي بملكات أب صاف زدالو تحستله أرسي مسمروم كتقربيا بعصرت تشعت حجار كاب إثيوبيا تبغيسو أب زوبا سيميناو كيح بحري قولا قول قحت لاي زترأي عسلان بتأمد ربدا منستر حرشامس حيلتات مكل خالن من حجارات زوبان بمنتحبار بزكايدو تعري أبوشت سلسة معلتات أب قصصر وعيلهم أب تزوبا حالا في المعات بغلنا وهاد مكل خال أم بتان أتو تسفيت جرز جهر أب زهاب حبريتا تهندبت أب كباب السبار قمة يانغوسن بعرزان زحدرة أستات عصرت شوعت هكتار زشفنة كساب 8 مليون بزحز نبرو عسلان مدربدا زدل عقم سبن مسارحيتاتن بموفر نزعبي كفالو دحر مقتل نتزنفر ابز عرفلو النار كبه بتماسال منقدي كم زطفو ابريهم ابتياد معي عمام 4 مدهاني زنصغا مكاينن بركز بل عقم سبن كم تساتف زغلصات تسفيت ايرترا سغات ورار انبطا ابزلو زوبا سلتركب نتي ابغماغم بحري زصفه كينفرن كلو كم تقصاصرو بمتقاس قربابت هاجرات نخمز زبلن حبار صلاي بوهدات كقالسو خمز غبا اسميرلو زي نريد لنا أنبتا كاب قروابتي هاجرات كتا زمسان أنبتاي بقلت عسرت الشعات ناب زوانا أتيم أب كباب تاتي يانغوس بعرزة عليبو زي سبسابات زمس بس حنا نام كتالي أتينا مغنياتو إذن بتأزي كتاف تراح يزلوا أنت زي تفيو أب زوانا فاري ماليسنا خاني نعانا نزهاجر زي أتفينا نقربنا وكلكم سلزخونا خلنا تفوت راح نيرنا إذا أم بتعزخ مسخولو كم زول قابلة 10 ساعات ماتيو حزب أسم فيديو زوانا ولا كوا مفاري نعم بتعزوا يخون نحنا عامت أبكو كوتا خلص لنا تفوق كم زع عينة رئيتات خبزين الرئي بوز عامتاتي سزي رأي وخاني زي حد عبي شوارني مسينا زي قلت تفس زلو خاني تعدينا أنبتا أب كبابيتات وانقوبن إنجيل عيلان حالي فكر مصنحو زتعصوك إلى هتحرشا بوغنم إذا هندب الزترايا أنبتا مدربدا أب كبسان قولان بمعركة بيدعنوات كخطل زخال بمخانو حبرة السب في اللايد محارستوت من كسغاس أنبتا مزريون زميلكوتو أكال بقوانو حبريتا كهبون قراوتون بزقباء ككتاتولون كمون نابت مدهاني زتنسقو كبابيتات كساب 4 معالتات ريتوم كيوفرو مخيرام من قصنا بحكي ناسس لعلي تثبتنا ساعات كل تاسي كل زغبابنا نبعنا ناس عندنا ساعات كل تاسي ما ناس قلنا كل زغبات هسي كل سراويت موترايزتي مانوالدي بإيد كل سراويت جريكان كي تسكن بماي تشكمو أنا مسألة 5 ساعات تصبحوا لعلة عاقل ساعات كل تمسينا زخنا تنفاز بهال شعنا تنفاز بهال همان أما حدار نزوبا جندا عطو عمر يحيى بوغانو نترى حالتات مثل خلاب توفرد حرم مسكان أبنو الزوباتات جندا فرو شعب باتعن قروران زناب جنا يهرم سلازلو داق ما يتريو عن بتاك يقاتم تعق من كتتال كايدا تحساسيبهم أغادمو أوسن كبابيتات زبادو بزترايه كاب إثيوبيا زسجرع عسلتات عن بتا بوهر سراح أبحثير معلتات كم زتفقه زذكريهم
ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ሰሜናዊ ቀይሕ ባህሪ ኣብ ምሕደራን ጸጋታትን ባህላዊ ውርሻታትን ዘተኮረ ኣስተምሮ ብ25 ሕዳር ንኣስታት 150 ኣባላት ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ማእከል ኣገልግሎት ንቑታ ጉዕዞ ባሕርን ሓይሊ ባሕሪ ኤርትራን ወዲቡ ዋና ዳይሬክተር ናይቲ ክፍሊ ወይዘሮ ዘይነብ ዑመር ኣብቲ ዞባ ኣብ ልዕሊ መሬትን ማዓሙቕ ባሕርን ኣቁድ ባህላዊ ውርሻታትን ጸጋታትን ከም ዝርከብ ይኹን እምበር ግቡእ ኣቓልቦ ስለ ዘይረኸበ ብርክት ዝበለ ኣሰራት ክበላሾ ምጽንሖ ብምሕባር ተሪፉን ዘሎ ንምድሓንን ናብ ወለዶታት ንምስጋርን ውሁድ ስራሕ ከም ዘድሊ ገሊጻ ኣባላት ዞባዊ ቤተ መዘከር ስነ ጥንታዊ ጸጋታት ደሴታትን ገማግም ባሕርን ከምኡን ጸጋታት ውርሻ ትሕተ ባሕሪ ብዝብል ኣርእስታት መብርህ ድሕሪ ምሃብ ኣቐዲሞም ኣብ መሬት ኣብ ዝርከቡ ቅርስታት ኣተውኪሮም ይነጥፉ እኳ እንተነበሩ ኣብ ደሴታት ገማግም ባሕርን ትሕቲ ባሕርን ዘለው ጥንታዊ ቅርስታት ንምዕቃብ ምስ ዝተፈላለዩ ኣካላት ሕብረተሰብን መንግስትን ብምውሃር ተበግሶታት ክወስዱ ጀሚሮም ከም ዘለዎ ሓቢሮም ተሳተፍቲ ድማ ጸጋታት ባሕርና ንምዕቃብ ምእንቲ ክከኣል ንጥፈታት ምግፋፍ ዓሳ ኣብ ዝካየደሉ እዋን ምቁጻር ክግበር ተመሳሳሊ ጎስጎሳትን ኣስተምህሮታትን ብሰፊሑ ክካየድ ምስ ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ዝህሉ ኩለ መዳዊ ወህደ ድማት ክሕይል ዝብሉ ርእቶታት ተቕሪቦም ሚኒስተር ሃብቲ ባሕሪ ኣቶ ተወልደ ቕላቲ ኣብ ዘስማዕ መዛዘም ቃል ንባህልን መንነትን ኤርትራን ህዝባን ዝገልጹ ኣብ ገማግም ባሕርን ደሴታትን ከምኡን ኣብ ትሕቲ ባሕሪ ዝርከቡ ኣስራት ግቡእ ኣቓልቦ ተዋሂቦም ንምዕቃቦም ተበግሶታት ክውሰድ ምጅማሩ ዝነኣድ እኳ እንተኾነ ንዝበለጸ ውፅኢት ብውህደት ክሰርሕ ከም ዘድሊ ኣገንዚቡ ኣብ ዞባ ጋሽ ባርካ ዝራእቲ ካብ ስግኣት ባልዓትን ጸያቕ ማዕጺድን ንምድሓን ብዝተኻየደ ውሁድ ወፈራታት መብዛሕትኡ ምህርቲ ከም ተጠርነፈ ክፍለጥ ተኻይድሎ ወኪል ኤረና ኣካል መብራህቱ ዘዳልዎ ጸብጸብ ኣሎ ሳምሶም ሃይለ ከቕርቦ እዩ ኣብቲ ጨንፈር ሓላፋ ኣሃዱ ልምዓት በቕሊ ኣቶ ነጋሳ ሃብተ ሚካኤል ንኤሪና ብዝሃቡ ሓበሬታ ሎብ ዘበን ክራማት ብደረጃ ዞባ ኣስታት 220,000 ሄክታር መሸላ ስምስምን ቡልትግን ዝዓብለሎ ከም እተዘርአ መብዛሕትኡ ድማ ኣብ ግዚኡ ከም ዝፈረየን ከም ዝበሰለን ድሕሪ ምግላጽ ሳላቲ ብመኸተ ልምዓት ምዕራባዊ ዞባ ካብ መፋረቕ ወርሒ ጥቅምቲ ዝተበገሰ ውሁድ ወፈራ ኩሉ ዘራእቲ ኣብ ዳንዳታት ተኣኪቡ ኣብ መስርሕ መኼዳ ከም ዝርከብ ገሊጾም ዝኾነ ስልሳዊ ውሁድ ናይ ህዝቢ ናይ ሰራሕተኛ መንግስቲ ናይ ሰራዊት ብምግባር ማእቶት ምህርቲ ኣብ እዋኑ ተኣኪቡ ኣብ ኢድ ሓረስታይ ዝበፅሓሉ መዳይ ንኽፍጠር ምርዳእ ተገይሩ ስለዚ መብዛሕትኡ እቲ ንሕና ታርጌት ንገብረሉ ከም ፖቴንሻል ቦታ ኢልና ንሓስበን እዘን ደባዊ ምዕራብ ዘለዋ ናይ ዞባ ጋሽ ባርካ ካብ በዓል ሻምብቆ ክሳብ ጎልጅ ዘሎይ እዚ ድሓን ዝኾነ እቶት ኢልና እውን ትፅቢት ንገብረሉ ስለ ዝኾነ ኣብዚ እዋን እዚ ድሓን ዝኾነ ምእካብ ውህደት ዘለዎ ካይዳ ናይ ተምሃሮ ናይ ሰራዊት ናይ ህዝቢ ነቲ ቀዳምነታት ክውሃቦ ዝኽእል ከባቢታት ቀዳምነት ሂቦም ይእክብሉ ማለት እዩ ኣብቲ በብኸባቢኡ ብኣድማዕነት ዝተሰላሰለ ወፈራታት ህዝቢ ኣባላት ሓይልታት ምክልኻል ህዝባዊ ሰራዊት ምክትታል ዶባት ተምሃሮን መምህራንን ከምኡን ሰራሕተኛታት መንግስትን ካልኦት ኣካላትን ተሳቲፎም እቲ መደብ ኣብ 16 ንኡሳን ዞባታት ንናይ ጽጉማትን ስድራ ስዋኣትን ቀዳምነት ብምሃብ ከም እተዓመ ኣብተን ስፍሓትን ጻዕቅን ሕርሻታት ዘለወን ንኡሳን ዞባታት ሻምብቆ ላዕላይ ጋሽን ጎልጅን ድማ ምስ ኩነታት ዘራእቲ ዝዳረግ ዓቕሚ ሰብ ከም እተዋፈረ መራሕቲ ናይቲ ስራሕ ሓቢሮም መጀመርያ ናይ ስድራ ቤት ስዋኣት ጽጉማት እዚ ዝሰርሕ ወትኡ ዝሰርሕ ኣካል ከኣኒ ኣካል ሰራዊት ኣሎ ህዝባዊ ሰራዊት ኣሎ ካልእ እዚ ሰራሕተኛ መንግስቲ ተምሃራይ ኣሎ እቲ ህዝቢ ኣሎ ባዕሉ ብዓብዩ እዚ ተተዋሂድና ነቲ ዘሎ ናይ ሎብ ዘበን እትዋት ምህርቲ ብሓደ ከም ዝትሪእዎ ዘለኹም ንእክቦ ኣለና ማለት እዩ ዝናብ ይዘንብ ስለ ዝነበረ ሕጂ ነዚ ተዘሪኡ ዝነበረ ኣብ እቶቱ ወይ ኣብ ቆፍኡ ንምእታው ብወፈሯ መልክዕ ንምስራሕ ኣብ 23 ምሕዳር ከባቢታት እዚ ወፍሪ እዚ ይካየድ ኣሎ ክራማት ጽቡቕ ስለ ዝነበረ ሕርሻታት ንእክቦ ኣለና ከም ትሪእዎ ዘለኹም ከዓኒ ብምሉእ ሰራሕተኛ መንግስቲ ብዝሎ ተምሃራይ ኣብ ዘሎ ምሕዳር ኣብ ዘሎ ሰራዊት ኣብ ዘሎ ዝኾነ ዓይነት እኽሊ ጥር ትብል ናብ ቆፋት ኣትሎ መዝ ባህርያዊ ተጻቦታት ዝመጽ ዘሎ ተባሂሉ መደብ ግንባር ወፂ ኩሎም ጉጅላት ተዋሂደን ኣብ ስራሕ ተዋፊረን መስርሕ ምጥርናፍ ምህርቲ ኣብ ውሑድ መዓልታት ብምዝዛሙ ዝተሰምዖም ሓጎስ ዝገለጹ ተጠቀምቲ ብወገኖም ነቲ ብኣጋ ዝበሰለ ስምስም ቀዳምነት ስለ ዝተዋህበ ብምሉኡ ኣብ እዋኑ ምእካቡ እፎይታ ከም ዝፈጠረሎም ገሊጾም ኣብ መወዳእታ ወሃብ ትርኢቶ ዝነበረ ስግኣት ባልዕን ዘይንቡር ዝናብን ብዝተገብረ ወፈራ ከም እተቐንጠጠ እንተኾነ ግን ነቲ ዝተጠርነፈ ኣካል ዘኺዳ ማሽነሪ ብመንፅር ብዙሑ ስለ ዘይተቐረባ ጉቡእ ቆላሕታ ክወሃቦ ጸዊዖም
ፀዊዖም ቅድሚ በላዕተኛ ንምምፃእን ቅድሚ ማይ መጥቃዕቲ ንምምፃእን ኣብ ካዝና ናይ ህዝቢ ንምእካብ ወፈራዊ ማእቶት ብደይ ኣፈላል ናይ 9 ብሄራት ዘሎ እኽሊ ናይ ዝኾነ ይኹን ናይ ድኻ ይኹን ናይ ፅጉም ይኹን ናይ ጥዑ ይኹን ኩሉ ንምእካብ ቆጠባና ንምፅናዕ ማለት እዩ ብሓፂሩ ኣብ ንኡስ ዞባታት መንደፈራን ደቀ ምሓረና ኣብ ዓመት ትምህርቲ 2018-19 መደባት ትምህርቲ ንዓበይቲ ዝሓሸ ውፅኢት ከም እትረኽቡ ብ2022 ሕዳር ኣብ ዝተኻየደ ገምጋም ተገሊጹ። ኣብ ንኡስ ዞባ መንደፈራ ኮሚቴ ትምህርትን ዓበይትን መሻርክቲ ኣካላትን ኣብ ዝተሳተፍዎ ገምጋም ሓላፊ መደብ ትምህርትን ዓበይቲ ኣብ ዞባ ደቡብ መምህር በላይ ኑር ሓሸን ኣብ መደብ ትምህርትን ዓበይቲ ካብ ናይ ዝሓለፉ ዓመታት ዝሓሸ ስራሕ ከም እትዓመ ሓቢሩ። ኣብቲ ንኡስ ዞባ ኣብ 13 ነቁጣታት ትምህርቲ ንዓበይቲ ካብ ዝተመዝገቡ 353 ተምሃሮ እቶም 319 ትምህርቶም ብግቡእ ከም ዛዘሙ ዝገለጸ ሓላፊ መደብ ትምህርትን ዓበይቲ መምህር ኤፍሬም ፍስሓ ምስ ናይ ዝሓለፈ 6 ዓመታት ብምንጻር ብቁጽሪ ተሳተፍትን ውጽኢትን ዝምስገን ምንባሩ አብሪሁ። በተመሳሳሊ ኣብ ንኡስ ዞባ ደቀ ምሓረ ኣብ ዝተኻየደ ገምጋም ሓላፊ መደብ ትምህርትን ዓበይቲ መምህር አብርሃም ያዕቆብ 80 ሚታዊት ካብቶም ዝተመዝገቡ ናብ ዝቕጽል ደረጃ ከም ዝሓለፉ ገሊጹ። ኣብ መወዳእታ ኣማሕደርቲ ክልቲኡ ንኡሳን ዞባታት ዝምዝገብ ዘሎ ዓወት ከዛኒ ከም ዘይግባእ ብምሕባር ኩለን መምሕዳራት ከባቢ ዳህሳስ ብምግባር ማህይምነት ንዘይጥፍአ ናብ ማኣዲ ትምህርቲ ከሳትፋ ፀዊዖም። ممحدار زوبا عن سبا أب نوزوبا حال مس مترناف عادتها استخسته طلب تكالات تمرتين من ملا توسخيتنا مبعتا بيت تمرتي هانتصالو إذا بحد نتبع 5 مليون نقفاتهن زلع إسرا مئتاويت مسرح هنصتا استزازمن بيت تمرتي نتوم كاب معسكر دونجيوم سترنفو كل 250 تمارو كتقلقل المهانات حبيرو أب ممحدار نوزوبا حال حلافي مكتال بروجكتات آتو محمد إدريس عبد الله أتا بيت تمرتي مس تزازمتن زدليا ناوت مستمال ألان نزنح حسرت كم تفتح أمنتو قليسو بتماسالي أب ممحدار كوابي كارتات ب750 شحنة أفات هن زلا مول هسانات 400 ويت كاب مسرح هنصتا كم التسلسله وكيل إيرنا أبريهو إذا مول هسانات مس تزازمت أب كلت أبره 250 تمهارو كتأنجل تثبيت كبر الله أب نوزو وحلحل ممحدار كوابي ما يولد رهي كارتاتن جبي ألبون كمون أبعدتات جربتن أبدتن شعات كموي مؤل هسانات أب تحت داساتي مهرا مهلاون اتزرخبنا حبريتها يرد أب نوزب عد غيح كاب عسرا ناي مبعتا ماكلاين كالاين درجة بيت تمرتن استواصو حدث ممهرن أب مسرح ممهرن مستمهرن زحق جزوم سلطنا بعسران سلستن عسران 4 حدار توهيبو السلطنا وطن مهرو مزنا تمهرين أم حلالفا سرعة تمرتن زتغل منبارو أب نوزب حلافي سنة ممهراوي أقللوت ممهر مبرهاتو تزفوم قاليتو أب سلطنا ممهر كجبرو زقبوا تحازا جزين مقوص أرسعاتن من لايت ساقما تمهراي سلوساو زمدنا ولدي تمهراين ممهرن محدراك فلجزي أب مسرح ممهرن كال انزبلو أرسطاتون بسفح كم تزتيلهم تفليتو حلافي بيت صحفة تمرتي أب نوزو بعد غيح ممر بينة تسفاي أب جسمع مزازة مقال اتسلت أنا مبقى توصل زغنة أب قربو مزلو مكرات ممهران بزقبرو من الوقت تمكرو كزفحو وطن تمهراي زما أكلا أقباب أم مهارا كتكبرو تمهراي عقمون قحيل دما كبرت عوه عزها خيرو سعيبو زغرب زيناتات وطعيو داقيمنا نمكتها لكم بخبر نعدم ب26 حدار أب ديمقراطية ريبوبليك كونغو بستغسط حدقة على أغلقن مهما مريتن كبير سبعون وطن كسرات وريدو بتي أب سكتما كينشاسان كبابي أن زجات أما بحرية حدقة بوحدو 3 سوات كم زموتو زحبرو صبصبات دهم طفى قديات بمهلان قطر موتات كزايد تقولهم زلو أميتهم بسنكت على أغلق أب تحت غرس بحفشة منبر أبايت دما بفلاي عنوات بمرادو أشحال سوات كم تمزابلو سمزي ديمقراطية ريبوبليك كونغو حبيرو مالو اتسابو كسارة بتمساسالي حدقة أب زحلفة 10 عامتات أب سكتما كينشاسا كاب سعب زعابي مخانو تمزجيبو الله علمنا كاب توسخ موقات كدحن انت خوينا هاجرات متأن زتفق بكال غازات نمغدال زوسدو سقمتات بحموش تعصفي كعبيا حبرات هاجرات صويعو بمسارت حبرات هاجرات زوطو صبصاب متأن بكال غازات نمغدال تاعتي زلو مبصعه ملو بملو مز تكبرون أب كل تشحن يا ريتا أب كل تشحن
ميتن عامة مهرت موقت علمنا كابز زلو بخلت تعزفي كم زبل أجنزي بلو حبتامات هاجرات زتفق بكال جازات من كايز وصدو سجمتات جنا كم زي تبجسس تقصت سبسب بقول طبعا كاب قدام درجة كسب إسرا هاجرات أتن 10 تحموش زاجيت نتمت أن ناب زيرو نمراد زعلم وتن يكون ناجي زي مقان كم زي وصا أزيد ما تستقمت على ما كسم مرزلو تخلو أزيد أبيكم زخنا نصيرو متن زتفق بكال جازات أبز حلف 10 عامات بحد نتحموش ميتات أن زايد ممسوز زحبرت سبسب أبز حلف عامات جمجام متأن ستفق بكال غازات 55 جيجاتون كربون دايوكسيد مخانو يملكت بزي انت قصيلو دما ابز مص 10 عامات متأن موقت عالمنا ب3.2 ديجري سنتيغريد زايد مخانو اتودب يزتنق زلو ازين ممكات متأن زتفق بكال غازات نزمص 10 عامات بجمجام ب7.6 ميتات كغدل حبرات هاجرات تصوي له زرأ زلو لعل متأن موقت زي نبور برتع زناب درقي تخطتالي حدقاتات من قدقات مدرن كال بحراوي حدقاتن قندت انقو موسخ على ما موقت كم زخونه كيلاتات يገልጹ على ما موقت نمنكاي بحبرات هاجرات زتوسد اهغرا تبغسو اتا بزتفوت متن بكلت غازات اب قدام يتسرع امريكا سلازي كتمتلو زاغيت زጭበት ውጽيት ከረከበው ከም ዘይተኻለ ጸብጸባት ይحبሩ ጸጥታው ኩነታት ሰሜናዊ ሸነኽ ሶሪያ ኣብ ሓደጋ ወዲቑ ኣብ ዘለወሉ እዋን ብ26 ሕዳር ኣብቲ ከባቢ ብዝተፈጸመ መጥቃዕቲ ቦምብ 17 ሰባት ከም ተቐትሉ ማዕከናት ዜና ቃልሕን በቲ ምስ ቱርኪ ኣብ ዘደዋብ ከባቢ ዝተፈጸመ መጥቃዕቲ ዛጊት ቁጥሮም ዘይተፈልጠ ከም ዝቆሰሉ ዝገለጸ ሚኒስትር ምክልኻል ቱርኪ ዕጡቓት ፒኬኬ ወይ እውን ኩርዳውያን ሚሊሻታት ኣካይዶሞ ክኾኑ ከም ዝኽእሉ ኣሚትሎ ኣሜሪካ ኣብ ሰሜናዊ ሸነኽ ሶሪያ ኣስኪሩ ንዝነበረ ሰራዊታ ናብ ኢራቅ ድሕሪ ምግዓዛ ሩስያን ቱርኪን ነቲ ከባቢ ከም እተቆጻጸሮ ይፍለጥ እተን ሃገራት ጸጥታ ናይቲ ከባቢ ንምውሓዝ ይሰርሓ ከም ዘሎ ካይገልጽ እንተሎ ካብ ሶሪያውያን ብሓፈሻ ኩርዳውያን ሚሊሻታት ድማ ብፍላይ ግና ከቢድ ተቃውሞ ይገጥመን ከም ዘሎ ጸብጸባ ይጠቕሱ ኣብቲ ከባቢ ዝካየድ ዘሎ ተደጋጋሚ ሽበራዊ መጥቃዕታት ኣካል ናይቲ ተቃውሞ ከም ዝኾነ ምስቲ ከባቢ ቅርበት ዘሎ ወገናት ዝገልጹ ግዳማዊ ምትእታው ሓደ ካብ ጠንቅታት ወተሃደራውን ጸጥታውን ቅልውላው ሶሪያ ምዃኑ ዝግለጽ ጸኒሑ እዩ ኣብ ሰፊሕ ክፋል ካሊፎርኒያ ሕብራት መንግስታት ኣሜሪካ ብ26 ሕዳር حدش بارع مرور تخشتو بزا حدقا زاقيت لعل 4000 هكتار جاكا كمتهموخن مزبال نبرتي كم سعبن سمزي كفل هاجر كاليفورنيا حبيروم ناتي بارع المقوصر لعل 600 سرحتنياتن بركز بلا هليكوبتراتن توافيرو مكانتلو اتسرحيت كعوات كم زيك على تفليتو بسنكت حدقا اب جل كوابيتات نايتا كفل هاجر هصوص ناي حدقا اوان دنگاغيت اوجلو ابز عامت زي ابتا كفل هاجر بستخست حدقاتات بارع مرور لعل 200 هكتار جاكاتات كمتهموخن صبصبات يገልጹ ጠንቅ ናይቲ ተደጋጋሚ حدقاتات ممزبال كليمولوط مخانو زحبرتهم صبصبات اب كم استراليا زامسل هاجراتون بتدጋጋሚ يخصت كم زلو يردو اب مالي ب25 حدار اب وتادراو سرحي توافيرن زنبرا كلت هليكوبترات فرنسا بمغጫውን اب وشتن زنبرو 13 وتادرات فرنسا كم زموتو يغلጻሉ اتن هليكوبترات اب مالي انصار طرفات عطوات ጉጅለታት ወታደራዊ ስርሒት ከም ዘካይድ ዘሎን ዝግለጽ አጋር ሰራዊት ፈረንሳ ደገፍ ንምሃብ ትሒተን اب ዝበራሉ ዝነበራ እዋኒ እቲ ሓደጋ ከጋጥመን ሚኒስትር ምክልኻል ፈረንሳ ብ26 ሕዳር ኣብ ዘውጽኦ መግለጺ ኣፍሊጡ እዚ ኣብ ማሊ ኣብ ልዕሊ ሰራዊት ፈረንሳ ዘጋጠመ ናይ 13 ወታደራት ሞት ድሕርቲ ቅድሚ 36 ዓመታት ኣብ ከተማ ቤይሩት ሊባኖስ ኣብ ሓደ መዓልቲ ዘጋጠመን ህይወት 58 ወታደራት ፈረንሳ ዝቐዘፈን መጥቃዕቲ እቲ ዝኸፍአ ከም ዝኾነ ጸብጻባት ይረዱ ፈረንሳ ዕጡቓት ጉጅለታት ንምድምሳስ ብዝብል ዕላማ ንፈለማ እዋን ኣብ 2013 ናብ ማሊ ወታደራዊ ምትእታው ገይራ ፈረንሳ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ወታደራዊ ምትእታው ካብ እትገብር ድሕር ኣብ ዘንዛ حلفا 6 ዓመታት ናይ ዝተቐትሉ ወታደራት ቁጥሪ ምዞም ናይ ተማሊ 38 ከም ዝበጽሐ ሰበ ስልጣን ሚኒስትር ምክልኻል ናይ ሃገር ይገልጹ ፈረንሳ ልዕሊ 4500 ወታደራት ኣብ ማሊ ኣዋፊራ ኳንተላ ዛጊት ጸጥታ ናይ ሃገር ይኹን ጸጥታ ናይ ዞባ ከም ዘይተማሓሸ ተንተንቲ ፖለቲካ ናይ ከባቢ ይገልጹ ዝኸበርኩም ተዓዘብቲ ዜና ኣብዚ ፍጽም ብሩክ መዓልቲ